دونك باش نشوفوا كلك اكزامبل باش نزيدوا نفهموا اكثر الشابيتر نتاعنا نتاع سيزايمون. دونك نخدموا كلك اكزامبل. دونك بقيه التي دي تحضرها و دونك تلقاها موجوده في السيت نتاع اليو في تي. دونك سي مكتوب عليه دونك في البارتي نتاع دونك تي دي ار دي ام اللي هي تي دي دو لا كلاس. دونك تمشي ترجع تكمل لي زيكزارسيس الاخرين ونكملوا نصلحوهم ان شاء الله في الكلاس. انا نحب نعطيكم طلة دونك سور السيت نتاع لي في تي. دونك اش تلقى فيه؟ دونك كي تدخل تلقى تمشي تدخل لي كور نتاعك. دونك في الار دي ام اش حطينا لكم؟ دونك في الار دي ام دونك تلقى لي ديفيرون شابيتر، وهذا الشابيتر اللي كنا نقراو فيه هو ديجا موجود، تنجم ترجع له تنجم تتبعو. تلقى لي ديفيرون شابيتر الاخرين. دونك تلقى انتروداكسيون ار دي ام، تراكسيون، كومبريسيون اللي شفناهم، ولي ديفيرون شابيتر اللي مازال. دونك تلقى اوسي دي فيديو هما انريشيسمون تاع الكور ابار الكور اللي عملناه. دونك تلقى دوتر فيديو دو كور. وكي تدخل دونك للار دي ام بارتي نتاع التي دي، دونك حطينا لكم دي ترافو ديريجي اي كوريكسيون هذوما بور لونريشيسمون. هذه ترافو ديريجي دو لا كلاس اللي قاعدين نخدمو فيها. اوكي دونك هذه ترجع لها تنجم تحضر السيري. دونك تحضر الاكزرسيسات اللي مازلنا ما شفناهمش. دونك في التراكسيون، في الكومبريسيون، في السيزايمون اكسيتيرا. دونك وتلقى اوسي دي ليفر فيهم دي كور دي زيكزارسيس كوريجي. وهنا تلقى دوتر اكزرسيس كوريجي. دونك دي فيديو هذوما لميناهم لكم. دونك تنجم ترجع لهم بور لونريشيسمون ابار لي زيكزامبل اللي نصلحو. اوكي دونك بالطريقه هذه نكونوا بريسك شفنا برشا حاجات وعملنا الماكسيموم باش ما نتعطلوش. دونك فيو لابسونس اي فيو دونك الوضعيه هذه نتاع الكورونا. اوكي باهي دونك باش نرجعو تو للتي دي نتاعنا باش ناخدو كالكو اكزامبل. دونك باش ناخدو تو في التي دي نتاعنا الاكزرسيس 1. دونك قالنا دو بلا ريليي بار ان ريفي. الريفي كيما الموجود في الكراسي هذايا. دونك البارتي ميتاليك باش تفكسي البارتي اللوح في البارتي في لي تيوب نتاع التوت. دونك هذوما يتسموا ديريفي سوليسيتي بار ان ايفور دو 20 كيلو نيوتن. قالنا ديتيرميني لو ديامتر دو ريفي بور لي ديفيرون ماتريو سويفون. باهي دونك عندنا هذه الريفي وعندنا هنا on va appliquer un effort de ce côté là et un effort de ce côté là. Donc كما لاحظوا les efforts ils sont donc ils sont perpendiculaires à l'axe نتاع الريفي. دونك هنا نحكيو على سيزايمون وعطانا التو ادميسيبل نتاع لي ديفيرون تيب دي ماتريو نتاع الريفي اللي نجمو نستعملو. باهي دونك نبداو نصلحو مع بعضنا الاكزرسيس هذايا. دونك اكزرسيس 1 باهي باهي دونك باش نجمو نطلعو الديامتر دونك on va écrire la contrainte tangentielle. donc condition نكتب condition de résistance au cisaillement, condition de résistance au cisaillement. Donc c'est tout, c'est l'effort F, l'effort tangentiel sur la section. هذا يكون أصغر من تو admissible. هنا ما عطاناش لا ار او جي لا ار بي جي لا شيء، جوست تو admissible. باهي دونك هنا سيكسيون اللي تتقص رد بالك كيفاش طلعها ديما سيكسيون. هذه رمارك ناخذها مهمة. دونك سيكسيون ديما سيزاي تكون هي باراليل للفورس. دونك تمشي دونك هنا ناخذها الرمارك. دونك لا سيكسيون سيزاي ديما باش تطلع سيكسيون سيزاي تاخو لا سيكسيون باراليل فورس سيزاي هذه باراليل الفورس ابليكي ولا فورس تونجونسيال. دونك هنا لا فورس كيف نية سيكسيون هي هذه سيكسيون اللي تتقص. واضح. دونك كيفاش تحسب سيكسيون سيزاي؟ سي بما ان سيكسيون ديسك ولا سيكسيون سيركولير سي بي عندها ان ديامتر دي. هذا سي لو ديامتر دي نتاع دونك ريفي سي بي فوا
d carré sur 4 ولا بير كاري كيما تحب مي جينيرالمون احنا نخدمو فونكسيون دو ديامتر. باهي تو باش نكتبو لا كونترانت طونجونسيال سي égal la force sur pi fois d carré sur 4 هذه لازم تكون اصغر من تو ادميسيبل. اوكي باهي دونك بما ان عندنا ديفيرون تو سويفون لي ماتريو دونك كل مره باش نخدمو نطلعو الديامتر سويفون الماتريو. خلينا ساكا دونك نخرجو الديامتر سي بي اف سور بي دونك فوا نجمو نطلعو الكاتر الفوق دونك تو ادميسيبل هذه اصغر من دي باش بيان سور باش نحيو الدي كاري دونك جوست طلعت الدي من هنا وهبطت تو ادميسيبل هنا جوست الكاتر هذيك طلعت الفوق. باهي هذه سي دي كاري باش نحي الكاري دونك جو في فير لو راسين. اوكي باهي تو باش نبداو بالماتريو كل مره اون فا دونك changer la valeur de taux et déterminer la valeur du diamètre نتاعنا. باهي دونك هنا سي نبداو بالماتريو الاولاني عندنا لاسي دونك A 48 دونك جوست ابليكاسيون نيميريك توا سي 4 فوا اف. رد بالك الاف محكيناش على لي زونيتي هذه سي نيوتن هذه مليمتر كاري وهذه سي ميجا باسكال ولا نيوتن بار مليمتر كاري. باهي دونك الفورس كان تلاحظوا حطها هنا بكيلو نيوتن. كيلو نيوتن سي 10 puissance 3 نيوتن. باهي دونك سي 4 فوا 20 فوا 10 puissance 3 سور بي تو ادميسيبل اللي هو سي bon la scie الاولاني ما بين 150 و 200 donc on va prendre la moyenne c'est 175. هذه تعطي دي مانو دي ميني هذه دي ميني باش بور كي ريزيست. باهي ابليكاسيون نيميريك ترى نحسبها هذه نشوف واش تعطي. donc racine 4 fois 20 fois 10 puissance 3 sur pi fois 175 donc ça donne 12,06 donc dès l'oulani c'est 12,06 bien sûr l'unité c'est en millimètres. هذا بالنسبة للسي à 48. باهي نمشيو للي بعدها دونك عندنا دونك نتعداو التيب الثاني متاع الماتريو دونك اللي هو Z12N05F دونك دوزيام ماتريو دونك هذا سي دونك الماتريو الثاني سي Z12N05F دونك نفس الفورمول هي نفسها ما تبدلش هذه سي 4 دونك ناخذها كيما هي. Ben, donc juste application numérique, c'est diamètre c'est égal à quoi? C'est 4 fois F, donc c'est 20 000 newton sur pi fois taux admissible, donc c'est 320. Donc c'est le racine, c'est diamètre mini. Hein. Donc juste نبدلها هنا في formule في عوض donc 175 ناخذ سي 320 سي 8,92 دي سي 8,92 مليمتر. هذا الماتريو الثاني ميم شوز بالنسبة للماتريو اللي نبعتو دونك كل مرة on va changer donc le taux admissible. اوكي باهي دونك عندنا نبعت كويفر روج
donc 4 fois F fois pi fois taux admissible, c'est égal, donc diamètre متاعنا c'est 4 fois F اللي هي donc ديما نفس الفورمولا fois 20 000 sur pi fois taux admissible اللي هي 650. donc هنا c'est juste نبدلو هذيا fois 150, ça donne 13,02 mm. mais هذه من بعد عندنا لي طون. le diamètre donc c'est 4 fois 20 000 sur pi fois 100. donc نفس le principe, juste هذه تولي 100. donc c'est 15 ملم. هذا بالنسبة لي طون. آخر واحد هو الألمنيوم. donc l'aluminium, donc c'est le même résultat avec les tons. donc هذه l'aluminium واللي طون مع بعض غير من نخدمها وحدة c'est l'aluminium. هذوما c'est le même résultat. واضح. donc هنا juste كتبنا الكونديسيون دو ريزيستانس بعد طلعنا diamètre pour qu'il résiste. اوكي باهي. donc هذا l'exercice الأولاني. on va passer à l'exercice 2. donc قلنا la liaison pivot ما بين ال 1 وما بين ال 2 est réalisée par l'intermédiaire d'un axe cylindrique 3. donc هذوما بيناتهم liaison pivot. donc عندنا deux solutions باش نخدمو liaison pivot هذه، soit en porte-à-faux هذه solution 1 و solution الثانية c'est donc en chape هذه solution 2. mais dans les deux cas l'action F exercée donc par le tirant اللي هو 1. donc طالعة الفوق هي réaction F جاية الفوق هكا. donc هذه réaction تاع F وهذه réaction de F. mais les axes sont réalisés dans le même acier dont la contrainte admissible au cisaillement est de 5 décanewtons par millimètre carré. donc on va déterminer des 1 et des 2 dans les deux solutions. bien. donc exercice 2. donc l'exercice 2 on va déterminer des 1 ou des 2. bien sûr on va écrire toujours la condition de taux, c'est égal à la force F sur S, c'est أصغر donc من taux admissible. donc ناخذ solution 1. donc شو الفرق بين solution 1 و solution 2؟ donc أول حاجة c'est la section. هذه la section قلنا تكون parallèle force، هذه section اللي تتقص. par contre في solution 2 شنو الفرق؟ هنا عندنا كان une seule section، par contre هنا عندنا deux sections وهذوما une deuxième section. هذوما deux sections اللي يتقصوا في solution 2. donc نكتبوا solution 1 c'est F. هنا عندنا كان une seule section، c'est une section circulaire، diamètre نتاعها c'est D1، c'est pi D1 carré sur 4 أصغر من taux admissible. donc من هنا نمشيو نطلعو D1. donc juste c'est 4 fois F. bien sûr D1 mini هذه ولا نجمو نكتبوها هكا. donc نطلعو هذه D1 الفوق وطابت taux admissible لوطا. واضح. donc هذه juste مات مش تابع الفورمول. 4 fois F sur pi fois taux admissible.
هذه c'est donc D1 carré. Donc باش نحي carré je vais donc faire le racine. Donc D1 mini ولا أقل D1 c'est 4 fois F اللي هي c'est 10 000 ديكا نيوتن. رد بالك هنا بالنسبة لليونيتي هذه زعما بالنيوتن وهذه سي اون نيوتن بار مليمتر كاري. مي هو كان تلاحظ هنا هذه بالديكا نيوتن وهذه بالديكا نيوتن. دونك تنجم تخليهم هما نفسهم. الديكا نيوتن راه هو 10 نيوتن. اوكي باهي هذه جوست رابيل. دونك يا تخليهم الكل بالنيوتن يا تخليهم الكل بالديكا نيوتن سي با بروبليم. دونك هنا خليهم الكل بالديكا نيوتن ديكا نيوتن ديكا نيوتن اللي سيرا سامبليفي سينو تنجم تعوضهم. هذه تضرب فوا 10 سور دونك بي فوا تو ادميسيبل اللي هي 5 فوا 10. دونك جوست ابليكاسيون نيميريك تو سي ان راسين de Schnon. Donc on a donc 4 fois 10 000 donc fois donc on a 10 قلنا juste نعوضها ردها بالنيوتن sur pi fois 5 bien sûr 5 ردها بالنيوتن زائد donc نضربها fois 10 ça donne donc 46 ملم. هذه بالنسبة للسوليسيون الأولانية. نمشيو للسوليسيون 2. donc في solution 2 شنو باش يتبدل. donc on va prendre ou tenir compte de deux sections. Donc on a la force, c'est la contrainte bien sûr tout, c'est la force mais on a deux fois surface, deux surfaces c'est la force sur 2 fois pi d2 carré sur 4 sections circulaires مليانة. donc أصغر من taux admissible c'est bien sûr taux admissible هي نفسها خاطر c'est le même matériau. donc maintenant نخرجوا d2 c'est égal donc نفس الفورمule juste donc هنا في عوض 4 je dois les deux c'est 2 fois f sur pi fois taux admissible. donc هنا باش نحي دي 2 كاري donc باش نعملو راسين نفس الفورمول جوست الدو شي يتبدل هكا. donc application numérique d2 c'est égal 2 fois f الf اللي هي 10 000 نضربها فوا 10 سينو من غير ما تحولها جوست باش نوضحها لكم سي بي فوا 5 فوا 10 وما ننساوش لو راسين. donc ça donne donc juste نمشيو لنفس الفورمول جوست نعملو موديفيكاسيون في عوض 4 ردها 2. donc هنا c'est 2 fois 10 000 fois 5 bon دخلت بعض الفورمول نعاودها c'est racine 2 fois 10 000 donc fois 10 je dois لينا بالنيوتن sur أنا هنا pi fois 5 fois 10 donc c'est 35,68 hein. 68 ملم. donc أنا حسب رأيكم أحسن سوليسيون السوليسيون الأولى ولا الثانية كما لاحظوا السوليسيون الثانية فيها أقل ماتير
اقل ماتير. دونك ربحنا 15 ملم، 15 ملم في لاسي راهم يوليو دونك تري امبورطون. دونك هذه سوليسيون خير، تعطت نفس الريزيستونس افيك ان ديامتر اقل ب 15 ملم. بيان سور ربحنا في البوا زاد، حتى البوا نقص مش كيما 50 ملم كيما تاخو اكس في 35. دونك هنا ربحت au niveau de matière وربحت au niveau de l'encombrement et du poids. voilà. دونك هذه بقيت سيري، دونك تكملوا تحضراها ونصلحها دونك في الكلاس. دونك اللي عنده كيستيون ولا حاجه ما فهماش فيه دونك on va la traiter في الكور. هاي السلام عليكم.